حضرت مسلم سے لکھا کر ایک خط وہ اپنا زور نہتے پہ آزماتا تھا. غموں کی بدلی اٹھی آسمان پر چھائی, شہید ہو گئے مسلم سنیک تر بھائی. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. حسینی قافلہ پہنچا جو اپنی منزل کو, اداس چہرے تھے تھامے ہوئے تھے سب دل کو. کوئی بھی کوفے میں ان کا نہ درد مند ملا, یزید خوف سے دروازہ سب کا بند ملا. کوئی بھی کر نہ سکا مہماں کی مہمانی, ستم یہ اور کیا بند کر دیا پانی. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. کوئی نہ پوچھنے آیا تو اور کیا کرتے, حسین بے بسی میں دست کربلا پہنچے. کہا یہ آتے ہیں ابن زیاد نے, اے حسین تو اپنا ہاتھ ہمیں دے دے فاطمہ کے چین. دیا نہ ہاتھ جو تو نے تو سر کٹا تیرا, لعین کوفہ کے ہاتھوں ہے گھر لٹا تیرا. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. فرات پر جو کٹے تیرے بھائی کے بازو, کلیجہ ٹکڑے ہوا اور نکل پڑے آنسو. پڑی ہے بھائی بھتیجے کی لاش چاروں طرف, عجیب حال تھا ہر سو برس رہے تھے لہو. لٹے ہیں قاسم و شہزور اور اکبر بھی, شہید ہو گیا ننھا سا تیرا اصغر بھی. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. یزید وقت فریبی ہے اور جھوٹا ہے, دغا فریب سے اس نے چمن کو لوٹا ہے. ادھر دمشق میں خوشیاں منا رہا ہے یزید, ادھر حسین پہ غم کا پہاڑ ٹوٹا ہے. غم حسین پہ روتے ہیں آسمان و زمین, بلک بلک کے یہ کہتے تھے سارے عرش نشیں. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. ಟ್ರಿಪ್ನ ಪೆಕ್ಕಿಂದ ಬೇಡದೇ ಇರೋ ವಸ್ತುಗಳನ್ನ ತೆಗಿರಿ ಮತ್ತೆ ಪೋಸ್ಟ್ ಮಾಡಿ. ಈಗ ಎಲ್ಲರೂ ಡಿಸೈನ್ ಮಾಡಬಹುದು ಅಡೋಬಿ ಎಕ್ಸ್‌ಪ್ರೆಸ್ ಪ್ರೀಮಿಯಂ ಒಂದಿಗೆ ಫ್ರೀ ಆನ್ ಏರ್ಟೆಲ್. حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. غموں کے بوجھ سے ارض و سماد ہلتے تھے, حسین لاشائے اصغر اٹھائے چلتے تھے. بھرا تھا بھائی بھتیجے کی لاش سے میدان, ستم کی آگ میں قلب و جگر بھی جلتے تھے. قسم خدا کی یہ برداشت کی بھی حد ہوگی, تمہاری گود میں اصغر کی آخری ہچکی. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. 18 سال کے اکبر جوان کو کھویا, بہن کی آرزو بھائی کی شان کو کھویا. علی کے لال تیرے صبر پہ خدائی نثار, یہ انتہا ہے کہ ایک بے زبان کو کھویا. غموں سے چھاتی پھٹی دودھ پلائے کس کو, تھپک کے گود میں ماں جھولا جھلائے کس کو. ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین ہائے حسینہ حسینہ ہائے حسین, یا حسین. یزیدیوں نے لگایا ندی پہ پہرا بھی, دیا ہے داغ
अलम और गहरा गहरा भी, बनी थी रात जो दुल्हन वो हो गई बेवा, जला दिया गया कासिम का आज सहरा भी, खुदा गवाह के गुलशन न बन सकी कुबरा, बयाह करके सुहागन न बन सकी कुबरा। हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन। तमाम उम्र जो कुरआन के रास्ते पे चला, हुआ न उसका भी मैदान करबला में भला, उठा न पाया जनाजा भी अपने कुनबे का, लहू लहू है बदन उसका खून में है ढला, नबी के दीन को आकर बचा रहा है यहाँ, तू कितनी बेबसी से सर कटा रहा है यहाँ। हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन हाय हुसैना हुसैना हाय हुसैन, या हुसैन। गमे हुसैन में हूरो मलक भी रोते हैं, वो अश्के खून से चेहरे को अपने धोते हैं, हुसैन के लिए जो आंख तर नहीं होती, खुदा के सामने वो मौतबर नहीं होती, बस एक सैफी को ही क्या रुला गया है हुसैन, तुम्हारा गम तो सकीना को खा गया है हुसैन। हाय हुसैना हुसैना हाय हुसैन।